يا هلا والله وعلي خزونا قدام الناس، كلش صارت مو حلوة. يعني خطارنا تنباق فلوسهم وجزداناتهم من قبل شباب بصراويين. يا اخي مو هيك، خربيهم. شوفوا الفيديو الاخير يا ولد وطلنا لايك واشتراك. شنو رايكم، فشلونا لو ما فشلونا البصرة؟ تذاكرنا كلها موجوده، تذاكرنا ما قدرنا ندش داخل وانبقنا، باقونا، باقوا بوكنا، دولاراتنا، العراقي الكويتي كله انباق. للمنصه هالمسافه هذه يمكن ما فيها 20 متر، انا بوكي مخباتي. بوك وين راح؟ قعدت على الكرسي بعد تقريبا نص ساعة من التدافع والامر اللي صار. لما قعدت على الكرسي سويت كذي ولا ماكو بوك، طلعت المخبات ولا موس. أولا أنا أعتذر من الإخوان عن بعض الهفوات اللي صارت في بطولة الخليج، رغم أني أنا لا مسؤول ولا لي علاقة، لكن من باب الغيرة ومن باب أنكم ضيوف على البصرة والبصرة مدينتي وأنا حاضر لكم. أما موضوع بعض الأشخاص خذوا محافظكم، فلوسكم، فأنا خسر، أقسم بالله الذي لا إله إلا هو، أنتو وكل واحد من أهل الخليج يتعرض إلى سرقة تروح أمواله أنا خسر، أقسم بالله العظيم، قول وفعل، أنا خسر. فلذلك هذا الفيديو مالي عندكم، تواصلوا معاي وعندي ما لكم شغل أبد. والله والله ما تطلعون من البصرة وانتم خسرانين. أفا عليكم، أفا أفا، توكل.